زندگی آدمان سیاره صحنه پرتضادی رو میماند و با صفحه‌های رنگینش با اوج و موجش امثال دریای پرتلاطم و سفینه همیشه در حرکت است. اشخاص معرفت پیشه و تشکل دهنده علم و معانی در جامعه با عمل خیرتبارشان این عالم فناپذیر را رنگارنگی میبخشند. آدمیت چیست؟ خود را دور از شر داشتن، خیرخواهی خلق بودن، نفعی بیزر داشتن، از صفا آینه بستن، خانه دل را مدام و از چراغ صدق خاطر را منور داشتن. قهرمان امروزه برنامه آینه روزگار بانویی هستند که بیش از 50 سال در جاده علم خیمیا در این پیراهه دشوار علم کشور را در عرصه جهان معرفی کردند. پس برنامه ما را همسفر باشید. پروفسور مبشرخان رحیمووا زاده کوهستانی دیار و تربیت دیده دامان عائله زیایی کشور است. والدان نکونامش آموزگار فخری آن ایام در مملکت بودند. چون معرفت از عائله منشأ میگیرد، نخست مبشرخان جوان مکتب میانه را با مدال طلا ختم کرده بود. از تربیت شایسته و دانش‌های مکمل این بانوی معرفت پیشه سال 1971 دانشگاه ملی تاجیکستان را نیز با دیپلم اعلی ختم نموده است. بعد ختم تحصیل در دانشگاه مذکور فعالیت کاریش را آغاز از لابرانت، مدیر لابراتوری‌های تعلیمی کافدرای شیمیای فیزیکی و کالویدی، مهندس و خادم خرد علمی، خادم کلان علمی و مدیر آزمایشگاه شیمیای کوردیناسیونی ایفای وظیفه نموده است. رساله نامزدی را سال 1990 حمایت نموده، فعالیتش را همچون دوسنت کافدرای شیمیای فیزیکی و کالویدی در دانشگاه ملی تاجیکستان به راه ماند. سال 2013 رساله دکتریش را در شهر ایوانوی فدراسیای روسیه دفاع نموده. از سال 2014 تا این جانب پروفسور کافدرای شیمیای فیزیکی و کالویدی می باشد. از سال 1990 تا حال وظیفه مدیر آزمایشگاه شیمیای کوردیناسیونی را به دوش دارد. بی‌پیوستگی کوردیناسیونی کمپلکسی نه شما نه ما نه رستنی نه حیوانات وجود داشته نمیتواند. تألیفات علمی این زن معرفت پیشه در نشریه‌های دوره تاجیکستان، روسیه، چخیه، کره جنوبی، ایالات متحده آمریکا و پاکستان و سینگاپور نشر شده‌اند. پروفسور مبشرخان رحیمووا مؤلف زیاده از 500 مقاله علمی و متدی گوناگون بوده، 43 اختراعات، 4 مونوگرافیا، 10 دستور تعلیمی، 2 توصیه تطبیق شده و چندین کتاب‌های درسی میباشد. کارهای علمی این بانو در آزمون جمعیتی عمومی اتفاقی شیمیای مندلیف سزاوار جای دوم گردیده، در نمایشگاه بین المللی با مدال نقره نمایشگاه کامیابی‌های خواجگی خلق اتحاد شوروی قدر کرده شده‌اند. در همایش‌های پنجم، ششم، هفتم و نهم بین المللی زن‌های اختراعکار در شهر سئول سال‌های 2012، 2013، 2014، 2016 9 اختراع او با مدال‌های طلا، 5 نقره، 3 برنجی، سرتیفیکات اسوسیاسیای زن‌های اختراعکار اروپا، فدراسیای روسیه، جایزه مخصوص اندونزیا در کشور ایران زن بهترین اختراعکار سزاوار شده است. برای فعالیت اختراعاتیش با مدال طلایی اسوسیاسیای بین المللی حفظ مالکیت ذهنی ژنو 2013 و دیپلم‌های مرکز ملی پتنت و اطلاعات جمهوری تاجیکستان 2007، 2008، 2013، 2015 قدردانی شده است. دارنده دیپلم‌های مرکز ملی پتنت اطلاعاتی جمهوری تاجیکستان، اختراعکار بهترین تاجیکستان سال 1997، 1998، 2003 و 2005 می باشد. پروفسور مبشرخان رحیمووا سال 2019 40مین خوانش سینایی را در موضوع مکتب فیزیکی شیمیایی دانشگاه ملی تاجیکستان آثار علمی و دورنما یعنی مدل سازی و نانو شیمیا انجام داده است. خوب شد که زن به دولت یار شد، مملکت از دست زن گلزار شد. در دوران صاحب استقلالی کشور عزیزمان مقام زن به مراتب بالا رفته، نقش آنها در جامعه بر اعلی احساس می گردد. قهرمان نوبتی برنامه آیین روزگار بانویی هستند که در ساحه علم تاجیک
بیش از 50 سال همت گماریدند. معلمان نخست از پیراهی دانش قصه می کردید که چون در ایامی که شما همکنون می خواستید به دانشگاه ها به پایتخت تاجیکستان عزیز بیایید و پدر و مادر راضی شدند که شما به حیث یک آموزگار سفر کنید به پایتخت. من در عائله زیایی تولد شدم و پدر و مادر از مردکیم خواهش داشتن که من حتما یگان مکتب عالی داخل شوم و صاحب کسب شوم. از خاطر آنکه مادرم معلمه فیزیک و متماتیک بودن، در مکتب کار میکردن، دیرکتر مکتب بودن، برای همین شب و روز و یا در خانه نبودن، کم میدیدیم مادرم، لیکن نقششون زیاد بود. نمیدونم ارثی است لیکن فیزیک و متماتیک بسیار نقص میدیدم. من فنهای دوست داشته من فیزیک و متماتیک در اول. بعد خیمیه شد. مکتب اعلا تمام کردم و سالهای 60 شما خودتون هم از طریق آگاهی دارید، میدونید که همون سالا در دولت‌های سابق شوروی بسیار به فن خیمی اهمیت زیاد داده میشد و مکتب‌های عالی پر از جوانا بودند که میخواستن از همین فن خیمی آموزند. من هم در بین آنها بودم، داخل شدم. پس از 5 سال دانشگاه ملی تاجیکستان رو اون وقت به نام لنین بود به ختم رساندم. از روز اول من رو به کار همین کافدره کیمیای فیزیکی و کالویدی و گرفتن. اول به حیث لابرانتی کار کردم، بعد آهسته آهسته خیلی دیگر وظیفه ها. لیکن همین کافدره یک بود. همین یکم روز کجا آمدگی باشم 56 سال شده است من در همون کافدره فعالیت دارم. شما که کار رو در کافدره شیمی فیزیکی و کالویدی شروع کردید، برای بیننده روشنی می انداختید که در این کافدره چگونه متخصصان به کار جلب کرده می شدند؟ این کافدره یکم بهترین کافدره بود از خاطر اون که اکثریت معلمان مسکو پترزبورگ تمام کرده بودند. دانشی بسیار عالی داشتن. خواندن در همون کافدره مشکل بود. نه همه جرأت میکرد که همون کافدره به رفته خواند. لیکن من در کورس دوم میخوندم. کورس های تخصصی از کورس 3 آغاز می شود. همین خیلی من کافدره فیزیک می برفتم. خب معلمه جان، از معلوماتی به دست آمده ما اطلاع گرفتیم که شما در اساسیاسیون بین المللی زنای اختراعکار شرکت کردید. از این اساسیاسیون قصه میکردید و با کدام دستاوردها محض شما این جایزه ها را سرفراز گردیدید؟ همش وابسته از اون که کلکتیو چی کار میکرد، معلم‌ها در فاکولته با چی مشغول بودن. از خاطر اون که کافدره همه معلمان کارشون معین بود، محلول های می آموختن و در همین موضوع چیزهای اختراعاتی زیاد بود. برای همین اختراعات به نهایت در کافدره بسیار بود، در فاکولته هم بسیار. مثلا من در خاطرم هست سالهای 60-75 در فاکولته 75 یا 85 اختراعات حساب کرده بوده و البته این نتیجه بهترین بود. راهبر علمی ما شادروان حمید محسن یعقوب بودند. هم راهبرمون
و هم زمان طلب میکرد که کارهای علمی بیهوده لازم نیست. کار علمی کردید بسیار خوب و باید حتما یگان نقطه عملی داشته باشد. چیز عملی نباشد و حتی دیسرتاسیه های نامزدی و دکتری تصدیق نمیشد. همین خیلی قانون زمان همین خیلی بود. برای همین البته همین موضوع اختراعات به ما بی‌نهایت زیاد هم وقت صرف میکردیم، هم کوشش میکردیم که خودمون هم زیادتر کار کنیم. تاکه بنای اساسی به یک لابراتوری کلان هست، حاضر هم هست. اون وقت لابراتوری از ما بود. ما همونجا کار میکردیم. همین ساعت 8:30 9 می اومدیم. شب 11:30 10:30 میشد. ما همینجا پدوال با کار علمی میکردیم. انمی خیلی کار میکردیم. یعنی کار کردن تماما دیگر خیلی بود. ماده های ما عجایب بودش همین که این ماده ها رو هم دکترها استفاده بوده میتوانند، هم خواجگی های اگراری، هم برای حیوانات، هم برای آدمیزاد، طب و غیره و غیره. یعنی چی دارن؟ چیزی که به ما لازم است دارن. متال دارن، میکروئلیمنت ها. همه میکروئلیمنت ها در ترکیب ماده هایی که ما حاصل کرده استادیم و سنجیده استادیم هست. فسفر هست، نیتروژن هست، دیگر چیزهای لازمی هست. عموما از جهت بیولوژی همش فعال. یعنی موضوع ما همین خیلی بود که پیشکی ما علاقه میدونستیم که همین کار را کنیم. من اینجا استفاده بودم، ممکن استفاده بری بسیار میشد، اختراعات بسیار میشد. این پیشکی علاقه معلوم بود. در طول بیش از 50 سال فعالیت پرثمر، زحمت‌های این بانوی معرفت پیشه با نشان سریسینگی علاچی معارفی تاجیکستان، مدال خدمت شایسته، همزمان افتخارنامه‌های دانشگاه ملی تاجیکستان سرفراز گردیده است. تحت راهبری این محقق علم کیمیا 15 نفر رساله نامزدی خویش را در موضوعهای گوناگون حمایت کردند و بیشترشان حالا در این مخزن دانش بهره تشکل علم خیمیا کارهای علمی انجام می‌دهند. профессор Раҳимоваро шахсан банда аз соли 2006 инҷониб мешиносам, чунки он замон мо ба ҳайси донишҷӯ дар курси севим таҳсил мекардем. муаллима аз фанни тахассусии истифодаи пайвастиҳои комплексӣ ба мо дарс мегуфтанд. воқеан ҳам бисёр бо маҳорати баланди педагогӣ дарсро ба донишҷӯён муаллима дарс медоданд. масалан, дар раванди баргузории дарс мо истифодаи пайвастиҳои комплексӣ ки дар базаи кафедраи химия, физика ва коллоидии таҳқиқоти илмӣ дар санати мазкур гузаронида мешавад ва он пайвастиҳое ки дар ин базаи мактабҳои илмии кафедра ки асосгузораш профессор Ёқубов Ҳамид Муҳсинов мебошад синтез карда мешуданд, онҳоро ҷиҳати амалии татбиқшавии онҳоро дар хоҷагии халқ чӣ гуна ба роҳ монданро ба мо меомӯхтанд. масалан, барои нашънамои гандум, нашънамои пахта истифодаи як зура пайвастиҳои комплексиро мо дар озмоишгоҳ корҳояшро ба шумо расондем. баъдан аз фанни химияи физикӣ ба мо дарсҳо доданд ва ҳамин буд ки меҳру муҳаббати мо дар самти илми химия зиёдтар карданд ва шахсан банда баъди хатми факултати химияи донишгоҳи миллии Тоҷикистон корҳои илмии таҳқиқотиро дар самти ҳосилкунии пайвастиҳои гидроксу комплексӣ, оҳани севалента дар маҳлулҳои гуногуни обӣ зери роҳбарии профессор Раҳимова Биширхон омода кардам ва дар муҳлати муқаррар гардида ҷамъбаст кардам ва дар шӯи диссертатсионӣ ки назди комиссияи олии аттестатсионии вазорати маориф ва илми Федератсияи Россия аст бо муваффақона ҳимоя карда тасдиқи худро гирифтам ва имрӯз хушбахт аз он ҳастам ки дар бари муаллима ҳамчун омӯзгор кор ва фаъолият мекунам ва рисолаи доктории худро омода ва ҷамъбаст намуда истодем ва бо итминон гуфта метавонам ки рӯзҳои наздик
ва ё моҳҳои наздик аллакай мо рисолаи доктории худро барои ҳимоя ба шӯрои диссертатсионӣ пешниҳод мекунем. Яке аз журналҳои бонуфузтарин дар Амрико, журнали илм ва технология, муаллимаро ба ҳайси таҳриргар, муҳаррир ё ки ба ҳайси таҳририяи ҳамун журнал пазируфтанд ва чанд сол муаллима ҳамчун муҳаррир дар ҳамин журнали бонуфуз чандин мақоларо таҳрир мекарданд ва барои чоп пешниҳод мекарданд ва аз ҷумла аз ҷониби чанд олими тоҷик ҳам низ чандин мақоларо тавсия карданд ва барои чоп пешниҳод карданд ки ин мақола дар он журналҳо чоп карда шуд. Ва имрӯз муаллима дар авҷи камолоти илмии эҷодӣ қарор доранд, бисёр фаъолияти густурда доранд ва зери роҳбарияшон чандин нафар шогирдон рисолаҳои докторӣ ва номзадӣ ҳимоя карданд ва карда истоданд ва ҳамчунин ба ҳайси раиси шӯрои диссертатсионӣ фаъолият доранд ва як зане ҳастанд ки сартопо илм ҳастанд, меҳр ҳастанд, муҳаббат ҳастанд ва сарсупурдаи ин миллату ин давлат ҳастанд ки ҷавонону наврасони онҳоро тарбия кунанд то ин ки дар роҳи пешрафти илму маърифат дар арсаи байналмилалӣ мавқеи Тоҷикистон устувортар гардад. доктори илми химия профессор Мубашширхон Раҳимова бо кормандони илмии Институти илмии тадқиқотии Донишгоҳи Миллии Тоҷикистон ва устодони кафедраи химияи физикӣ ва коллоидӣ якчанд патенту ихтироот оид ба тарзи ҳосил намудани намакҳои табобатӣ бо иловаи шираи арчадона ва пайвастаи координатсионии гетеровалентии оҳан бо анионҳои ацетат бо иловаи шираи гули садбарг ва пайвастаи координатсионии гетеровалентии оҳан бо анионҳои салитсилат бо иловаи шираи райҳон ва пайвастаи координатсионии гетервалентии оҳан бо анионҳои ситрат, ҳамчунон бо иловаи шираи пудинаи боғӣ ва пайвастаи координатсионии гетервалентии оҳан бо анионҳои суксинат барои ванаҳои табобатӣ гирифтанд ки ин 4 шаҳодатнома патент дар солҳои 2012-2015 дар ҷамъияти дорои масъулияташ маҳдуди бозёфт татбиқ шудааст. ҳар сол ба миқдори 1500-2000 килограмм намакҳои шифобахш барои ванаҳои табобатӣ барои истироҳатгоҳҳои кишвар истеҳсол мешавад. бо доктори илмҳои химия профессор Раҳимова Мубашширхон ва аҳли оилаи ӯ аз ҷумла устоди зиндаёд Юсупов Зиёддин Нурдинич ман аз давраи донишҷӯӣ ошноӣ дорам. дар даврони донишҷӯӣ дар кафедраи химияи физикӣ ва коллоидӣ лоиҳаҳои илмӣ буданд ва ман аз курси дуюм дар ҳамин лоиҳаи илмӣ бо ин устодони хеле меҳрубон кор кардам ва аз ин хеле шодам ҳастам, зеро тамоми корҳои илмии ман минбаъда ба ҳамин ду устоди азизамон рабт доранд. доктори илмҳои химия профессор Раҳимова Мубашширхон яке аз олимони варзидаи ҷумҳурӣ мебошанд. корҳои илмии таҳқиқотии ин муаллима дар арсаи байналмилалӣ обрӯи эътибори хеле зиёд доранд. муаллима хеле мушфиқ, меҳрубон ҳастанд, аммо дар баробари мушфиқу меҳрубон буданашон нисбати шогирдон хеле сахтгир ҳастанд. дӯст медоранд агар шогирдон сари вақт вазифаи гузоштаи ӯро иҷро намоянд. мо ҳам низ дар навбати худ кӯшиш мекардем ва ҳолеам кӯшиш мекунем ки вазифаҳои супоридаи муаллимаро сари вақт иҷро кунем. ҳаёти муаллима, мактаби илмии муаллима барои ҳамаи мо бонувони факултет як дарси ибрат аст, як дарси ҳаёт аст. зеро муаллима дар баробари модар будан, дар баробари бибӣ будан бо шогирдон ҳамарӯза кор мекунад. корҳои илмии шогирдони муаллима дар сатҳи хеле зарурӣ қарор доранд. мақолаҳои илмии муаллима бо шогирдонашон дар маҷаллаҳои бонуфуз аз он ҷумла Scopus нашр шуданд ва муаллима ҳамарӯза меҳнат мекунанд то ки шогирдонашон мактаби илмии ӯро давом диҳанд. мактаби илмии муаллима ҳамеша равнақ ёфта бошад. ҳамарӯза заҳмату меҳнат мекунанд. пайроҳаи дониш хеле заҳматталаб аст, махсусан пайроҳаи илм ки хеле мушкилиҳои зиёдро дорад ва мо ҳамарӯза кӯшиш мекунем ки аз он зеҳни илмии муаллима истифода барем, бо муаллима кору пайкор намоем, аз ҳаёти зиндагии ӯ сабақ барем ва манам ҳамин гуна бо муаллима то ҳамин рӯз корҳои илмии таҳқиқотиро пеш мебарам ва кӯшиш менамоям ки бо муаллима корҳои илмии худро ҷамъбаст намоям ва дигар шогирдон низ ҳамин гуна корҳои илмии худро ба итмом расонанд ва ҳамаи мо кӯшиш менамоем ки шогирди сазовори ҳамин муаллима бошем.
дар дарсҳои амалии фанӣ тариқаҳои физикии таҳқиқот, натиҷаҳои корҳои илмии таҳқиқотӣ дар мавзӯи структураи кристаллӣ ва молекулии комплексонатҳои металлҳо ва дар курсҳои махсуси пайвастаҳои координатсионӣ, моделсозии равандҳои ҳосилшавии пайвастаҳои координатсионӣ, инчунин ҷанбаҳои асосии истифодаи пайвастаҳои координатсионӣ ва оксидометрия, натиҷаҳои корҳои илмии тадқиқотӣ дар мавзӯъҳои тарзи муайян намудани таркиби гидрокомплексҳои оҳан ва собити ҳосилшавии онҳо ва тарзи муайян намудани таркиби пайвастаҳои координатсионии глисинати оҳан ва собити ҳосилшавии онҳо татбиқ гардидаанд. соли 2019 санад оид ба татбиқи натиҷаҳои корҳои илмии таҳқиқотӣ дар мавзӯи равандҳои ҳосилшавии пайвастаҳои координатсионии рӯҳ бо изолейтсин ва триптофан дар раванди таълим ва санад оид ба санҷиши изолейтсин ва пайвастаҳои комплексии он бо рӯҳ дар тухми пахта тартиб дода шуданд. бо муаллима Раҳимова Мубашширхон робитаи шогирдию устодӣ дорем. дар даврони донишҷӯӣ муаллима Раҳимова Мубашширхон барои мо аз фанни кимиёи физикӣ дарс хонданд. дар ҳамон замон бо як маҳорати баланди педагогӣ барои мо дар сатҳи илмӣ лексия мехонданд, дарсҳои лабораторию озмоишӣ мегузаронданд. муаллима барои мо ҳангоми хондани дарс бо як лаҳни шевои содда барои мо дарса мефаҳмонданд. дарсашон хеле оммафаҳм буд ва инчунин ҳамаи ҳамкурсони мо имрӯз муваффақ дар зиндагӣ ҳастанд. бештари онҳо бо илму бо таълим сару кор мекунанд. ин буд ки натиҷаи хондани ҳамин гуна устодони мо дар ҳамон замон буд. новобаста ба ин синни сол ҳоло ҳам муаллима ҳамчун олимаи сермаҳсул мебошанд, чунки муаллима ҳамасола мақолаҳои илмиро дар маҷаллаҳои бонуфузи дигар кишварҳо, дар маҷаллаҳои Scopus, Web of Science то ба имрӯз мақолаи илмиро рӯи чоп меоранд ва инчунин муаллима ҳоло ҳам барои донишҷӯё дарси хуб мегузаронанд ва инчунин муаллима дар баробари ҳамаи ин хеле хоксор ҳастанд, заминӣ ҳастанд. муаллима имрӯз хеле барои ҷавонҳо муфид мебошанд ва ҳеҷ вақт кӯмаки худро барои шогирдон, барои олимони ҷавон, унвонҷӯён дариғ намедоранд. таҳти роҳбарии доктори илмҳои кимиё профессор Мубашширхон Раҳимова ба ғайр аз тоҷикон шаҳрвандони хориҷӣ низ мебошанд ва гуфтанд мумкин аст ки донишҳои ин бонуи тоҷик дар арсаи ҷаҳон эътироф гардида чандин мақолаҳояшон дар журнали тақлидшавандаи байналмилалии Scopus ба нашр расидааст. Мубашшира Мирзоевна яке аз олимаҳои илми тоҷик мебошад. на ин ки дар ҷодаи илми тоҷик, балки берун аз ҷумҳурӣ устоди азизро бениҳоят мешиносанд. шахсияте ҳастанд ки тамоми ҳастии худро дар соҳаи илми кимиё бахшидааст. бо шогирдон тавре муносибат мекунад ки мисли модар ба фарзандаш мебошад ва ҳамеша кӯшиш мекунад ки соҳаи илми тоҷикро дар арсаи ҷаҳонӣ баланд бардорад. вақте ки мо аз устози азиз муаллима Мубашшира Мирзоевна дарси курси таҳқиқи ихтисос гирифтем, аз муаллима мо бисёр чизҳоро омӯхтем ки мо дар равани дарс то ҳанӯз мо наомӯхта будем. муаллима дар равани дарс барои мо тамоми нозукиҳои дарсро, тарзи муомила кардан бо шогирдон барои мо омӯзон ки мо аз муаллима бисёр чизҳои навро омӯхтем. дар раванди дарс бо шогирдон бо суханҳои нарму мулоим дарс мегзаранд. агар ки ҳамаи устодон ба мисли муаллимаи азиз меҳрубон чунин рафтор кунанд, ман боварӣ ҳосил менамоям ки шогирдон таваҷҷӯҳ ба соҳаи илми кимиё бениҳоят рӯз аз рӯз афзудан мегирад. дар баробари тадриси донишомӯзон ва анҷоми корҳои илмию амалӣ ҳамзамон ин бонуи хиратпеша дар вазифаҳои ҷамъиятӣ амсоли раиси шӯрои занҳои факултет аз солҳои 1985-2010, аъзои шӯрои илмии факултет аз солҳои 1985-2010, куратори гурӯҳҳои донишҷӯён аз соли 1985 то соли 2011ро ба зимма дошт ки аз уҳдааш бо сарбаландӣ мебаромад. солҳои зиёд аст ки ба ҳайси профессори кафедра фаъолият менамоянд.
در طول فعالیتی که اونها میکنند معلم از سالهای دانشجویی نیز به ما درس میگفتند. امروز باشد ما در حضور معلم کار فعالیت میکنیم. بسیار افتخار داریم که معلم امروز با ما هستند. در تمام ساحه‌های تعلیم و تربیه و حتی روزگارداری ما معلم سهم بغایت کلان رو میگذارند. معلم شخصی میباشند که نه فقط در ساحه تعلیم و تربیه بلکه در ساحه علم آموزی ورزیده می باشند. آنها مکتب خود را دارند، محفل خود را دارند، محفل پروفسوری که امروزها اوید موضوعهای مبرم فنی شیمی در این محفل کار فعالیت می نمایند و محض در فعالیت کاری خود معلم با تمام استادان جوان که امروز خودی معلم سمگذار در همین استادان حتی می باشند که اونها رو به ویه رساندن امروز در ساحه شیمی فعالیت میکنند، همیشه کمک خود را دریغ نمی دارند. محض با آنها در ساحه علم آموزی چیزی نوی را پیدا کردن، حاصل کردن و مسائل روزمره که امروز همگان می دانند که به فن شیمی در تمام جامعه ها نیاز کلان است. مثلا با جوانان بیشتر معلم کار فعالیت میبرند. معلم عزیز در اطراف خود جوانان زیادی را متحد گردانیده امروز محض در مسئله هایی که روزمره می باشد و محض برای پیشرفت جمعیت خود تاجیکستان کار فعالیت میبرند. کادرهای جوان فاکولته کیمیایی دانشگاه ملی تاجیکستان به فعالیت پرثمر این متخصص نکونام با شوق و رغبتی به اندازه نگریسته تلاش می‌نمایند تا پیوسته از تجربه چنین دانشمندان غذای معنوی گرفته پی کارهای علمی خویش کمر همت بندند. سال 2006 وقتی که در کورس سیوم فاکولته شیمی تحصیل می‌کردیم با معلم شناسایی پیدا کردیم. اون وقت معلم با ما از فن شیمیای فیزیکی و کلویدی یعنی درس گفتن و از روزهای اولی شروع شده این درس علاقه معلم با یک استعدادی بلند خود باید مهارتی بلند پداگوژی تمام اون مفهوم‌های علم شیمیای فیزیکی رو با ما پورا و وسیع شروع کردن آموزشش رو و ما یک استعداد و یعنی دانش‌های مکمل دیگر رو از این معلم آموزش کردیم و ما حس کردیم که مثلا باز یک فن شیمیای فیزیکی رو در یک سطح بلند آموزاندن چه خیلی امکانات هست و ما یاد دارم که با درس‌های معلم عزیز ما بچه‌ها با یک شوق و شور هر هفته ما بی‌صبرانه انتظار بودیم درس‌های معلم رو انتظار می‌شدیم در درس‌ها ما اشتراک می‌کردیم و معلم با یک مهارت بلند می‌توانستند که دقت تمام گروه رو با خود جلب می‌کردن با اون سوال‌های جالب و با مثال‌های شوق‌آور می‌توانستند که درس رو یک فعالگردانی نمایند که این بسیار یک سطح بلندی کسبی معلم عزیز رو نشون می‌دادند. ما از کسبیت معلم آن رو پی بردیم که معلم یک شخص بسیار خاکسار و صمیمی گرچند که معلم دکتر علم شیمی پروفسور هم باشند یعنی بسیار یک انسان خاکسار صمیمی و ما بچه‌ها با یک غمخوری فرزند با مانند فرزندانه یعنی با ما غمخوری ظاهر می‌کردند. اگر ما از فن‌ها یگان نافهمی باشد با یک دانش مکمل یعنی با یک خواهش بلند با ما می‌فهموندند می‌آموزاندند وقتی خود رو دریغ نمی‌داشتند برای آموزش ما بچه‌ها. ما یک مکتب انسانی یک آموزگار پداگوژ زمان معاصر چطور خاراکتر خصوصیات داشتن رو از معلم ما آموختیم و امروز خوشبختانه ما هم در این جاده قدم نهاده ایستادیم همچون آموزگار جوان در این فاکولته کار فعالیت داریم و همه وقت حرکت میکنیم که از این تجربه بای معلم عزیز در کار و تعلیم و جاده خود ثمره‌ناک استفاده بریم. غیر از اون معلم عزیز ما رو بسیارتر به آموزش علم‌های زمانه یعنی تلقین می‌نمودند که ما با این تشبث و یعنی هدایت‌های معلم عزیز ما با سمت علم هم این زمان قدم می‌گذاریم حرکت می‌کنیم که تحقیقات‌ها و اون نواری‌های دست زنیم که با وطن عزیز ما تاجیکستان یعنی ذره هم باشد سهم ارزنده خود رو گذاشته باشد.
با عمر پربرکت و ذخیره‌های دانش‌های اندوخته‌اش پروفسور مبشرخان رحیمова حالا هم مقاله‌های عالمان جوان را تحریر می‌کند، اصلاح می‌کند و کم و کاستی و اسرار نگاشتن مقاله‌های علمی را پیوسته به کادرهای جوان تلقین می‌کند. عالم تخیلات این گونه بانوان بهره پندپذیری است. مفصوح به آینده تاجیکستان عزیز با اندیشه سازنده و امیدهای زیاد می‌نگرد. سفرهایی که به اساسیت سه بانوان اختراعکار میکردید کدام کشورها شامل بودند و همچنین یک بانوی تاجیک کدام دستاورد رو معرفی کردید که سزاوار جایزه طلا شد؟ من اساساً اختراعات‌های دایر به پیوسته‌های کمپلکسی و استفاده بری آنها در صنعت‌های گوناگون استفاده بردم. من 3 مرتبه در کره بودم، سئول. از سئول من یا 11 یا 12 تا مدال آوردم. همش پیوسته های کمپلکسی بود. سال یکم من یک خودم رفته بودم. یک کس از مرکز اطلاعاتی و پاتنتی یک کس بودم، من یک خودم. پاکستان بودم، سنگاپور بودم، خیتای بودم، ایران بودم، این طرف روسیه روز در میان 35 دولت‌های گشتیم با همین اختراعات‌های خود. لیکن اون اختراعات‌هایی که من سال 15 جنبش کردم و یک عمومی کردم برآمد کردم در سئول، اون رو پیشنهاد کردم همش استفاده بری پیوسته های خیمیوی کمپلکسی در صنعت اگراری. 19 اختراعات برآمد کردم و ثبت کردم در تهران، همون بیگو نشان داد در تلویزیون. بعد پگاش به نتیجه ها معلوم شد، به من جایزه دادن، زن بهترین اختراعکار گفته. بینندگان عزیز، یادرس می‌شویم که زن بانوی تاجیک امروزها در عرصه جهان در همه ساحه‌ها دستاوردهای بی‌نظیر دارد و کشور و پرچم ما را در عرصه جهان معرفی می‌سازد. یادرس می‌شویم که قهرمان برنامه امروزه آیین روزگار بودن مبشرخان رحیمова پروفسور زنی که در ساحه علم خیمیا به قله‌های بلند رسیدند. برنامه‌های دیگری تلویزیون علم و طبیعت را پیگیری کنید.